الرحمن الرحیم۔ نن دا ٹائما موجود اُن لاڑکانہ ٹی مینگل ہاؤس ٹی۔ تو نن تو دا ٹائما تا تولوک ءِ میر محمد امین مینگل، اوڑتو اوار ننا خضدار آن بروکا معزز مہمان آکو، اشرف علی مینگل، پروفیسر انعام اللہ مینگل، ایلو داکا سنگت آک گڑاس لاڑکانہ نا، گڑاس بسنو، گڑاس پین سائیڈ آتان بسنو۔ دا پروگرام اس میر صاحب تخاسس تو داسہ نن میر صاحب تو حال احوال کین کہ پروگرام ءِ امر کینسل کریر تا یا دا کرونا وائرس نا وجہ آن انت کہ اودے اوڑان دا حال احوال ءِ ہرفنہ۔ ببو نن میر صاحب تو حال احوال کین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی میر صاحب، ہندا پروگرام نا بارے اٹ پاس ننے بلوچی کلچر ڈے ئنا۔ ادا اینو بلوچی کلچر ڈے نن تخاسن، ہرا 2 مارچ نا انتا، لیکن کل سنگت آتا ہندا اسک کہ کرونا وائرس نا کرے، کچھ ہرا لاڑکانہ گڑا بندغ ایران آن بسر، اوفتا ٹیسٹ آک دا ہلیرہ، ہندا خاطران اسکول آتا گورنمنٹ نا طرفان چھٹی مسنے، ہمو خاطران نن بھی 16 تاریخ اسکان دافتے ملتوی کرینن، پین تاریخ اس سنگت آک ملون، اسہ ہندا مارچ ٹی انشاءاللہ نن بلوچ کلچر ڈے ءِ منائفون۔ ٹھیک ہے، نے تو دا مہمانک بسنو، دافتا باعث۔ دافتا بھاز شکریہ۔ کنتو مچا علاقہ نا کل ہرا براہوئی زبان والاک، بلوچی زبان والاک، سرائیکی زبان والاک، ہرا ننا سنگت آک سندھی زبان والاک، کل نن تو رابطہ ٹی ءُ، اور او ہندا انتے کرے، نن کل ءِ ہندا اطلاع تسن کہ نن فی الحال دا تاریخ ءِ ملتوی کرینن، اور 16 تاریخ آ اسکول آک دا ءِ ملنگرہ، گڑا اسہ جوانو فنکشن اس کرون۔ ٹھیک ہے، مہربانی۔ داسہ نن میر اشرف علی تو ہیت کینہ، بلوچی کلچر نا باعث اٹ او ننے انت معلومات تننگ خواہک اور بی این سی نا ناظرین ءِ انت پاننگ خواہک۔ جی میر صاحب۔ اوٹا مست دنیا ٹی ہراڑے ننا بلوچ ارے، اوفتے 2 مارچ نا خوشیک مبارک مریر۔ اور نن اسپیشلی شکریہ ادا کینہ خواجہ میر محمد امین مینگل صاحب نا کہ او منہ وخت مست اسہ نما چینل نا تھرو it اسہ اونا انٹرویوس نشر مس کہ انشاءاللہ تعالیٰ اسہ جوانو انداز سے ٹی لاڑکانہ ٹی نن بلوچی کلچر ڈے منائفون۔ تو نن اونا خصوصی دعوت آ حاضر مسن لاڑکانہ ٹی اینو تینا پروگرام آتے۔ کنتوار پروفیسر انعام اللہ صاحب ءِ، عبداللطیف مینگل ءِ، عبدالرزاق مینگل ءِ، ایلو سنگت آکو نن بسن داڑے۔ تو ننے خبر الو کہ دا ملکی حالت نا وجہ آن، دا کرونا وائرس نا وجہ آن میر صاحب دا پروگرام ءِ ملتوی کرینے، لیکن ننے بھلا خوشی دا مس، بحیثیت اینو ای اسہ بلوچ نا، ننے خوشی دا مس کہ لاڑکانہ ٹی ہرانا اعلان مس، ننے اسہ خوشی اس مس کہ نن اسہ مخلوق اسے اُن، ننا اسہ زبان اس ارے، ننا اسہ پہچان اس ارے۔ اور میر صاحب اینو بسن نن دا مخلوق نا نیام ٹی دا دستار تو، دا بلوچی ڈریس تو خنان، بخدا اسہ سیاسی کارکن اس، اسہ سیاسی بندغ اس، ہرا بے حد خوشی مس ننے۔ اور نن تینا تمام ہروک بنوکا شرف مند آتان، خاص کر نا the channel نا تھرو it نن دا پیغام ایتنہ کہ بلوچ نا اسہ تینا تخصص اسے، اسہ پہچان اسے۔ اوٹی مسہ چار پنچ زبان ہیت کیرہ، سرائیکی زبان اٹ ہیت کیرہ، براہوئی ٹی ہیت کیرہ، بلوچی ٹی ہیت کیرہ، فارسی ٹی ہیت کیرہ، اور ننا گڑاس بیل ئنا ہرا ننا بلوچ آک او سندھی ٹی ہیت کیرہ۔ نن غٹ اسہ زبان ان، اسہ مخلوق اسے ان، ننے غٹ بلوچ پارہ۔ اور انشاءاللہ تعالیٰ 16 تاریخ آ نن اسہ بھلو انداز سے ٹی میر صاحب دا پروگرام ءِ ہراتم تخا، کلچر ڈے تخا، نن تمام سنگت آک، ننا پولیٹیکل آ ورکر آک اور ہراڑے نن مخلوق رہینگنہ، بلوچ آک رہینگنہ، انشاءاللہ میر صاحب آ برون، اونا دا پروگرام ٹی حصہ ہلون۔ نن پین اسہ وار اس نن میر صاحب نا شکریہ ادا کینہ کہ او ننا اسہ دا علاقہ ٹی، اندرونی سندھ ٹی بلوچ نا اسہ پہچان اس کننگ ٹی ءِ اور ننا اوڑتون نیکنگا دعاکو۔ اور خاص کر تمام سنگت آتا، میر صاحب نا فرزند آتا، میر عمران نا، میر علی رضا نا، میر جاوید مینگل نا شکریہ ادا کینہ کہ او ننے عزت تسو، ننے خواہفیر، اور میر صاحب نا بھاز بھاز مہربانی، شکریہ۔ داسہ نن تو داڑے تولوک ءِ کچاری ٹی پروفیسر انعام اللہ مینگل، تو نن گڑاس داڑان بھی ہرفنگ خواہنہ، او ننا ناظرین انت پائک۔ جی پروفیسر صاحب۔ شکریہ بلوچستان نیوز چینل نا کہ او بلوچستان تو اوار اوار ملک ئنا ایلو شہرات تو اوار اینو لاڑکانہ ٹی ہم تینا بلوچ نمائندگی نا ثبوت ءِ تس۔ ای دا خوشی نا موقع غا دنیا نا تہٹی رہینگوکا بلوچ قوم ءِ بلوچ یوم ثقافت ءِ منائفنگ آ مبارکباد پیش کیوہ۔ اوکا پد اسہ بھاز بھلو خوشی نا ہیت اسے، حالانکہ سندھ ٹی دہنکہ میر صاحب داکا مست تینا پیغام ٹی پاریسس کہ 60% بندغ آک بلوچ ءُ، اوفتے ٹی ننا پاکستان نا سابق صدر آصف علی زرداری یا موجودہ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری، تو دا کل مختلف زبان آتے ٹی دہنکہ داکا مست میر صاحب ہیت کرے کہ ہرا بلوچستان نا تہٹی بلوچ قوم ءِ دا مختلف زبان آتے ٹی اریر، کھیترانی ہم ارے ایٹی تہ، جدگالی ہرا سندھی نا مختلف یعنی بگڑا ہوا شکل ٹی ءُ، سرائیکی ءِ دہنکہ ننا نصیر آباد اور جعفر آباد نا مخلوق انت کیک، لیکن بلوچستان ٹی رہینگوکا کل بندغ آک، نن اوفتے باشندہ غاک، اوفتے نن بلوچ آتے بلوچ پانہ، اور الحمدللہ ہرا بندغ آک براہوئی زبان، بے شک او ننا زبان ءِ، حکمران 1971 آن the time اسکا ہرا پاکستان تو اوار ارا پاکستان نا یعنی انت مننگ آن پد، مشرقی و مغربی پاکستان نا تقسیم مننگ آن پد، بلوچستان ءِ صوبہ سے نا حیثیت ملنگ آن پد بھی بلوچستان نا گورنر، بلوچستان نا وزیر اعلیٰ، بلوچستان نا یعنی باگ دوڑ ہرافتا دوٹی مسنے، او ہندا براہوئی زبان والاک مسنو۔ تو براہوئی ننا زبان ءِ، ننے فخر ءِ، نن بلوچستان نا تعلق تخنہ اور بلوچ ان، بلوچستان ننا، بلوچ ننا پہچان ءِ۔ اور میر صاحب ءِ نن خصوصی طور پر مچا دنیا نا بلوچ آتتو اوار اوار میر محمد امین خان مینگل ءِ بھاز نن مبارکبادی ایتنہ، اونا فرزند آتے کہ او ہم پیش پیش مسو دا پروگرام ءِ منائفنگ کہ، چونکہ دا ملک ئنا تہٹی اجتماع تا زیہا پابندی ءِ کہ اسہ وائرس اس ملک ئنا تہٹی ءِ، خدا نخواستہ داڑان اسہ نقصان اس پیدا مرے، تو دا 15 تاریخ آن پد ہراکہ اسکول آک ملنگور یا اجتماع تا زیہا ہرا پابندی ہرفنگو، اوکا پد لاڑکانہ ٹی بلوچ کلچر ڈے اسہ وار اس ولدا منائفنگ نا میر صاحب ہرا پیغام ءِ تسنے، تو داٹی نن خضدار نا پورا بلوچستان انشاءاللہ تعالیٰ اوڑتون نن برون، اوڑتون نن یکجہتی نا اظہار کرون۔ ننے خوشی ءِ کہ بلوچ نا پیغام ءِ سندھ ئنا دھرتی آ بلکہ دنیا نا تہٹی اجاگر کننگ کہ بھاز بھلو میر صاحب نا اسہ کاریم اسے۔ اور داڑتو اوار ای حبیب جان ہرا نمائندہ ءِ بلوچستان نیوز چینل نا، اونا بھی شکریہ ادا کیوہ کہ او خضدار آن داخسو بھلو سفر اس کرینے، داخسو فاصلہ اس طے کرینے، داڑسکا بسنے، دا اہم انگا موقع غا میر صاحب نا حال احوال کننگ ٹی ءِ، اونا ہم مشکور ان نن۔ مہربانی۔ دا اسکہ نن تو براہوئی اور براہوئی نا ہیت ءِ کریر، بلوچ نا ہیت ءِ کریر، براہوئی نا زبان نا ہیت ءِ کریر، بلوچ نا مختلف زبان آتا ہیت ءِ کریر۔ تو شکریہ، نن کل ئنا ایلو مہمان تا نن کل ئنا شکریہ ادا کینہ کہ او داڑے بسر، ٹائم تسر۔ مہربانی۔ کرونا وائرس نا وجہ آن میر صاحب دا پروگرام ءِ ملتوی کرینے، لیکن ننے بھلا خوشی دا مس، بحیثیت اینو ای اسہ بلوچ نا، ننے خوشی دا مس کہ لاڑکانہ ٹی ہرانا اعلان مس، ننے اسہ خوشی اس مس کہ نن اسہ مخلوق اسے ان، ننا اسہ زبان اس ارے، ننا اسہ پہچان اس ارے۔ اور میر صاحب اینو بسن نن دا مخلوق نا نیام ٹی دا دستار تو، دا بلوچی ڈریس تو خنان، بخدا اسہ سیاسی کارکن اس، اسہ سیاسی بندغ اس، ہرا بے حد خوشی مس ننے۔ اور نن تینا تمام ہروک بنوکا شرف مند آتان، خاص کر نا the channel نا تھرو it نن دا پیغام ایتنہ کہ بلوچ نا اسہ تینا تخصص اسے، اسہ پہچان اسے۔ اوٹی مسہ چار پنچ زبان ہیت کیرہ، سرائیکی زبان اٹ ہیت کیرہ، براہوئی ٹی ہیت کیرہ، بلوچی ٹی ہیت کیرہ، فارسی ٹی ہیت کیرہ، اور ننا گڑاس بیل ئنا ہرا ننا بلوچ آک او سندھی ٹی ہیت کیرہ۔ نن غٹ اسہ زبان ان، اسہ مخلوق اسے ان، ننے غٹ بلوچ پارہ۔ اور انشاءاللہ تعالیٰ 16 تاریخ آ نن اسہ بھلو انداز سے ٹی میر صاحب دا پروگرام ءِ ہراتم تخا، کلچر ڈے تخا، نن تمام سنگت آک، ننا پولیٹیکل آ ورکر آک اور ہراڑے نن مخلوق رہینگنہ، بلوچ آک رہینگنہ، انشاءاللہ میر صاحب آ برون، اونا دا پروگرام ٹی حصہ ہلون۔ نن پین اسہ وار اس نن میر صاحب نا شکریہ ادا کینہ کہ او ننا اسہ دا علاقہ ٹی، اندرونی سندھ ٹی بلوچ نا اسہ پہچان اس کننگ ٹی ءِ اور ننا اوڑتون نیکنگا دعاکو۔ اور خاص کر تمام سنگت آتا، میر صاحب نا فرزند آتا، میر عمران نا، میر علی رضا نا، میر جاوید مینگل نا شکریہ ادا کینہ کہ او ننے عزت تسو، ننے خواہفیر، اور میر صاحب نا بھاز بھاز مہربانی، شکریہ۔ داسہ نن تو داڑے تولوک ءِ کچاری ٹی پروفیسر انعام اللہ مینگل، تو نن گڑاس داڑان بھی ہرفنگ خواہنہ، او ننا ناظرین انت پائک۔ جی پروفیسر صاحب۔ شکریہ بلوچستان نیوز چینل نا کہ او بلوچستان تو اوار اوار ملک ئنا ایلو شہرات تو اوار اینو لاڑکانہ ٹی ہم تینا بلوچ نمائندگی نا ثبوت ءِ تس۔ ای دا خوشی نا موقع غا دنیا نا تہٹی رہینگوکا بلوچ قوم ءِ بلوچ یوم ثقافت ءِ منائفنگ آ مبارکباد پیش کیوہ۔ اوکا پد اسہ بھاز بھلو خوشی نا ہیت اسے، حالانکہ سندھ ٹی دہنکہ میر صاحب داکا مست تینا پیغام ٹی پاریسس کہ 60% بندغ آک بلوچ ءُ، اوفتے ٹی ننا پاکستان نا سابق صدر آصف علی زرداری یا موجودہ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری، تو دا کل مختلف زبان آتیٹی، دا مختلف زبان آتیٹی اریر۔ کھیترانی ہم ارے ٹی تہ، جدگالی ہرا سندھی نا مختلف یعنی بگڑا ہوا شکل ٹی ءُ، سرائیکی ءِ دہنکہ ننا نصیر آباد اور جعفر آباد نا مخلوق انت کیک، لیکن بلوچستان ٹی رہینگوکا کل بندغ آک، نن اوفتے باشندہ غاک، اوفتے نن بلوچ آتے بلوچ پانہ، اور الحمدللہ ہرا بندغ آک براہوئی زبان، بے شک او ننا زبان ءِ، حکمران 1971 آن the time اسکا ہرا پاکستان تو اوار ارا پاکستان نا یعنی انت مننگ آن پد، مشرقی و مغربی پاکستان نا تقسیم مننگ آن پد، بلوچستان ءِ صوبہ سے نا حیثیت ملنگ آن پد بھی بلوچستان نا گورنر، بلوچستان نا وزیر اعلیٰ، بلوچستان نا یعنی باگ دوڑ ہرافتا دوٹی مسنے، او ہندا براہوئی زبان والاک مسنو۔ تو براہوئی ننا زبان ءِ، ننے فخر ءِ، نن بلوچستان آن تعلق تخنہ اور بلوچ ان، بلوچستان ننا، بلوچ ننا پہچان ءِ۔ اور میر صاحب ءِ نن خصوصی طور پر مچا دنیا نا بلوچ آتتو اوار اوار میر محمد امین خان مینگل ءِ بھاز نن مبارکبادی ایتنہ، اونا فرزند آتے کہ او ہم پیش پیش مسو دا پروگرام ءِ منائفنگ کہ، چونکہ دا ملک ئنا تہٹی اجتماع تا زیہا پابندی ءِ کہ اسہ وائرس اس ملک ئنا تہٹی ءِ، خدا نخواستہ داڑان اسہ نقصان اس پیدا مرے، تو دا 15 تاریخ آن پد ہراکہ اسکول آک ملنگور یا اجتماع تا زیہا ہرا پابندی ہرفنگو، اوکا پد لاڑکانہ ٹی بلوچ کلچر ڈے اسہ وار اس ولدا منائفنگ نا میر صاحب ہرا پیغام ءِ تسنے، تو داٹی نن خضدار نا پورا بلوچستان انشاءاللہ تعالیٰ اوڑتون نن برون، اوڑتون نن یکجہتی نا اظہار کرون۔ ننے خوشی ءِ کہ بلوچ نا پیغام ءِ سندھ ئنا دھرتی آ بلکہ دنیا نا تہٹی اجاگر کننگ کہ بھاز بھلو میر صاحب نا اسہ کاریم اسے۔ اور داڑتو اوار ای حبیب جان ہرا نمائندہ ءِ بلوچستان نیوز چینل نا، اونا بھی شکریہ ادا کیوہ کہ او خضدار آن داخسو بھلو سفر اس کرینے، داخسو فاصلہ اس طے کرینے، داڑسکا بسنے، دا اہم انگا موقع غا میر صاحب نا حال احوال کننگ ٹی ءِ، اونا ہم مشکور ان نن۔ مہربانی۔ دا اسکہ نن تو براہوئی اور براہوئی نا ہیت ءِ کریر، بلوچ نا ہیت ءِ کریر، براہوئی نا زبان۔